قلبي آوت رو من نم یا بولیا میرے تے سوال کرو لفظ عربی دین امیر حیدر دا ترجمہ کر امام حسین دی آواز آئیے دل چان پچڑا سینے تے ہاتھ آئے سر تے ہاتھ آئے دل چان پچڑا زی شان پچڑا آج رات کھڑی آئی سم پو سکینا دل جان بچڑا زی شان بچڑا آج رات کھڑی آئی سم پو سکینا حسین دی آواز آیا سکینہ بچڑی سم پو حالا رات کھڑیے رو رو کے دیے بابا کیویں سما تیرا سینہ جو نہیں لبدا ہن زہرا دے غریب نے کیا کیتا ہے کربلا دی لیتے حسین لیتے سکینہ نو چایا تے اپنے سینے تے رکھیا اوویلے حسین فرمایا حاضر پیو دا سینہ بچڑا سکینہ حاضر پیو دا سینہ اج رات کھڑی آئی سم پو سکینہ آدھیے بابا جڑے ویلے صبح ہو سی تے سب انسان میں تہاڈے کول پوچھنا صبح کیڑی ہونی ہے صبح تے او ہونی ہے جڑے ویلے نوٹی پیر بج رہی ہے بسم اللہ مولا سلامت رکھے لے صبح تے او ہونی ہے جے صبح نو کہ کو سمڑ دا تے بنا مل سی ہے کئی ویلے اکبر دا جنازہ کئی ویلے قاسم دے ٹکڑے کئی ویلے اون محمد دی لاشاں کئی ویلے غالی دے بالوں حالا دارو جڑے ویلے بی بی اکھے صبح سب انسان حسین دی آواز آئی کل روندی راسے سینے تے ہاتھ آئے سر تے ہاتھ آئے کل روندی راسے چند بندے حالے بھی شرم کرے دے میں موقع دا مضمون پیا پڑھدا حسین دی چار سال دی دیر ہوندی ہے دیا بابا کر سمجھا حسین دی آواز آئی کل روندی راسے مٹیاں تے باسے نادان بچڑا اج رات کھڑی آئی سم پو سکی بے زبان دا سچا مالک کو بات کوئی بڑھاوے عزتدار بناوے یا حسین میں دعوت کہنے نوجوان بزرگ ہوں جتنے میرے سے پیچھے بیٹھے پردہ دار جتنے نوجوان بیٹھے ایسا بھائی دیکھ لیتی جی سمائے آئے چار سالہ دی معصومہ مات کری بار کرنے اما میرا اصغر دل گئے بیبیاں دے جھولے سترا پائے آ کے بنا دا جھولا جھلاوڑا شروع کیتا ہے رو کے آنی کریے جواب نے بھیڑ جھولا کھڑی جھولے شرم نہ کرائے سلام دے تا جھولا آ گئے ہن ایک دفعہ نکائے تے تھوڑی ہے نکلنی چاہیے بے زبان دا جنازہ آ گئے بے زبان دا پنگوڑا آ گئے بیٹھ کر کے آدھے بھج کے ویر دپی گے دی میں گھر آئی بن کے ویر دپی دی میں گھر آئی بن کے ویر دپی دی میں گھر آئی بن کے ویر چوڑا لیے اماں
हाँ जी, तो व्यूअर्स कसरे ज़ैनब से रात को, मतलब दसवीं की रात जो थी, अमाल वगैरह करने के बाद और मेहंदी जब आ गई थी, मेहंदी अली कासिम अलैहिस्सलाम, तो उसके बाद जी सब लोग आ जाते हैं यहाँ पे सादात महल्ला में अजान अली अकबर के लिए माई खंडो वाली इमाम बारगाह में, और जो जुलूस भी होते हैं सारे इकट्ठे होके यहीं पे आते हैं, क्योंकि यहाँ पे अजान अली अकबर दी जाती है और अली अकबर की शहादत पढ़ी जाती है, और उसके बाद जो लोग हैं वो नमाज़ पढ़ के या तो घरों को चले जाते हैं या फिर वो कसर ज़ैनब में वापस चले जाते हैं, क्योंकि सुबह आखिरी जुलूस जो है वो सुबह के टाइम तकरीबन 6-6:30 बजे कसर ज़ैनब पहुँचता है। तो हम यहाँ पे इमाम बारगाह में आ गए थे और सब लोग आके हम बैठ गए थे, क्योंकि हम यहाँ जल्दी आ गए थे क्योंकि बहुत ज़्यादा रश हो जाता है और फिर यहाँ जो है ना बैठने की बिल्कुल जगह भी नहीं मिलती, तो यहाँ पे सब लोग हम आ गए थे और अब यहाँ पे मैं ऐसी गाल दबो,
ਆਇਆ ਹੈ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸੱਚ ਕਦਮ ਹੁਸੈਨ ਖੇਮੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਟੁਰੇ
ਜਿੰਦਿਆਂ ਵਾਲੇ ਅੱਖੀ ਬੰਦ ਨਾ ਕਰੇ حسین کے اداروں ایک اعلان سن کے دو حسین مارا بننا ہے حسین دیا بھیا کلا تھی بننا ہے آخری فرصت حسین مارا بننا ہے جڑی سینے تے سمدی آئی ہے وہ مٹیاں تے سب ویسی جڑے جڑے بال عباس دے پارے تے لہجے تے سمدے آئے انہوں نے کچھ پر جھڑکا دے ہونی ہے Yeah.
जय मरण शिमे सही पहली धर्म चलाइए आदम की बात छोड़ा है तीसरी धर्म चलाइए लूत की बात छोड़ा है चौथी धर्म चलाइए इब्राहिम याकूब की बात छोड़ा है जगन नामी का धर्म चलिए चार साल भी गरीब हो ये हाथ बन के आ दिए नमार मेरा जख्मी भी हुए हाथ उठाओ हाथ उठाओ ¡Gracias!
भी काम करते हैं। पाटन के खिलाफ चार्जशीट दी जाए आजाद रोटी दी मानी उठे आई है।